شدید طوفانی بارشاں، ندی نالیاں وچ طغیانی، گھراں کی اسی چوں خطرہ۔ تاں منگلا ڈیم واسطے اس بجائی ہوئی خطرے نی گھنٹی۔ اے باڑی ہے، پوری پوری باڑی بھری ہوئی ہے پانیاں نال۔ جو پانی اسی چوں بگی رہیا، تساں تکنے سو نچلی سائیڈ جائی رہیا۔ اے تاں صرف باڑیاں ہی ہیں، تے کئیاں لوکاں نے گھراں وچوں پانی ٹھری تے گیا، ایک گیٹوں بڑیا تے دوسرے گیٹوں جائی تے باہر نکلتا ہے۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ہسو، خوش باش ہسو، تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ تساں نی خدمت پھر حاضر ہاں جی ایک نئی ویڈیو کنی تے۔ تے اس ویلے میں آیا ہویا جی باہر، کیا کنی تے؟ چھتری، کیونکہ اج لگی گیا پھر بارش۔ اے تساں تکو جی بگلا وی جائی رہیا ہے، اس موسم کی انجوائے کرنے آستے۔ ویدر تساں تکو ہے جی انتہائی خوبصورت ہوئی چکیا، جھڑ تے چڑھے ہوئے، پر نیچے تساں تکو ہے تے بارش وی لگی ہوئی ہے۔ اور اے جیڑی بارش لگی ہوئی ہے، فی الحال جیڑی لگی ہوئی جی، او مٹھی مٹھی لگی ہوئی ہے۔ کچھ دیر پہلوں تقریباً گھنٹہ اتنی طوفانی بارش ہوئی نا کہ باہر منہ وی نہیں سی سیدھا ہونا۔ ندی نالے اسے چوئی رہے سن، اسے چوئی رہے سن، تے دل تاں بڑا کیتا ہے جلاں، پر جائی نہ سکیا، کیونکہ اس ویلے سی نیرا۔ میں آخیا لو سی تے پھر ہی باہر جاساں، کیونکہ منہ تے تائیں دسی نا، اللہ تعالیٰ علاقہ وی دسی ہے، ویسے تاں دسنا وی کونی۔ اے کہ بعد ہی پھر بارش مٹھی ہوئی گئی، تے پھر اس طرح سین تاں نہیں چلو ہون گے، پر اے کہ اثرات اس نے تساں کی نظر ایسن ہے۔ باقی تساں تکنے سو جی راستہ، راستے نی صورت حال تکی نو، راستے نی صورت حال کیا ہوئی گیا، پانیاں راہ کسا بنایا اپنا، ادھر تساں تکو پانیاں راہ کسا بنایا، تے او موٹر سائیکل تساں تکنے سو، اتھوں موٹر سائیکل لنگتا، تے اس نی حالت خراب ہی ہوئی گئی، اس کار گیا سی۔ تے پانی جنہاں جنہاں راستے گیا نا، اس اپنا راستہ بنائی ہی کندا آ۔ اس اگے نہیں تکیا کہ بٹا ایسی ہے، دندی ایسی ہے، مٹی ایسی ہے یا کیا ایسی ہے، یا پر اس اپنا راستہ بنائی تے چھوڑیا۔ جسے اے دکھ راستہ بنایا ہے، او پار تساں باڑی تک کرو جی، باڑی نی صورت حال تساں چیک کرو ہے۔ پتہ اس طرح چلی رہیا کہ اے بن ہے، تے بن اے ہے ہی نہیں، اے باڑی ہے۔ پوری پوری باڑی بھری ہوئی ہے پانیاں نال۔ جو پانی اسی چوں بگی رہیا، تساں تکنے سو نچلی سائیڈ جائی رہیا۔ جیسا کہ تساں کی بیا سی، بہت طوفانی بارش ہوئی، اس طرح تا پہلا اثرات تساں کی اے دکھ نظر آیا، جیڑی باڑی اتھے فل ہوئی ہوئی ہے۔ صرف اے باڑی فل نہیں ہوئی ہوئی، اور وی بہت ساریاں باڑیاں ہیاں جیڑیاں فل ہوئی گیاں۔ اسے طرح روز اے طوفانی بارشاں ہونیاں، ایہہ پانی اگے جانا جی منگلا ڈیم وچ۔ تے منگلا ڈیم فل نہ ہوئے تاں ہور کیا ہوئے؟ اس طرح پانی آبادیاں وچ نہ اچھے تاں ہور کیا ہوئے؟ اسے طرح روز طوفانی بارش ہونی رہے تاں منگلا ڈیم نا پانی پھر آبادیاں کول تے ایسی ہی ہے۔ تے اج جیڑی بارش ہوئی نا، تے میں آخنا منگلا ڈیم نا پانی ہور اپر چڑھسی ہے، تے ہور اگے 2 فٹ چلنا سی، تے اج 6 فٹ چڑھسی ہے۔ باقی اگے تساں تکنے سو ایک ہور باڑی، اے تے باڑی اس پچھلی باڑی سوں وی زیادہ فل ہوئی ہوئی ہے، تے باڑی نا سائز وی تساں تکو ہے، سائز تاں بہت بڑا ہے، اتنی تاں بن وی نہیں ہونی ہے جتنی اے باڑی ہے۔ اسی پانی تساں چیک کرو جی، کوئی خالی جا تساں نظر نہ آئی رہی ہوسی ہے، صرف باڑی نظر آئی رہی ہوسی ہے، او وی بھری ہوئی۔ اے تاں صرف باڑیاں ہی ہیں، تے کئیاں لوکاں نے گھراں وچوں پانی ٹھری تے گیا، ایک گیٹوں بڑیا تے دوسرے گیٹوں جائی تے باہر نکلتا ہے۔ چلو اے کہ انہاں واسطے فائدہ ہوئی گیا جنہاں لوکاں نے ایک گیٹ سن، ویسے تے اتھا ہر گھرے وچ دو سوں ترے گیٹ ہونے، ایک پچھلا گیٹ تے ایک سامنے والا گیٹ، پر پانی نکلی تے گیا اتھوں۔ جس طرح باڑیاں فل ہونیاں، انہاں نا پانی کس طرح نکلی تے ایک باڑی چوں دوسری باڑی جانا، او وی تساں سین چیک کری کنو۔ اے باڑی فل ہوئی سی ہے، اس طرح ہن پانی نکلی نکلی نا، تے او دکھو دوسری باڑی جائی رہیا، اس نا راستہ تساں تکو ہے کسا بنتا ہویا۔ تے ادھروں اس راستہ بنایا، ادھروں وی بنایا، ہن دوئی باڑی بھرن ہونی پئی ہے۔ اس طرح اے بھرن ہوسی، پھر تری باڑی، چوتھی باڑی چ پھر اگے او بن کسی ہے، ادھر اے پانی چلا جاسی ہے۔ اس طرح پانی ایک باڑی چوں نکلی نا، دوسری باڑی چ، پھر تیسری باڑی چ، پھر چوتھی باڑی چ، پھر اسے طرح نالیاں وچ جانا، تے نالیاں نا پانی جائی تے ڈھینا جی اگے منگلا ڈیم وچ، تے منگلا ڈیم نا پانی پھر اپر چڑھنا شروع ہوئی جانا۔ اج جیڑی طوفانی بارش ہوئی نا، تے اس بارشاں نے پانیاں منگلا ڈیم واسطے وی خطرے نی گھنٹی بجائی اوڑی ہے، کیونکہ اج پانی منگلا ڈیم وچ بہت زیادہ ایسی ہے، تے اور اس نی رفتار جیڑی ہوسی نا چڑھنے نی، او وی اج تیز ہوسی ہے۔ تساں کی بیا سی کہ اج بارش جیڑی ہوئی نا جی، او بہت ہی طوفانی ہوئی ہے۔ ظاہر اتنی طوفانی بارش ہوئی ہوئی ہے، اس نے اثرات نظر اچھنے، اور ڈیماں چ وی نظر اچھن ہے، گلیاں چ وی نظر اچھن ہے، نالیاں چ وی نظر اچھن ہے، تے جیڑی گرائیں نیاں بناں آں نا، انہاں چ وی نظر ایسی ہے۔ پچھلے دیہاڑے سہی میں چیک کرایا سی، بنی نا پانی کتھے آ؟ تے اج جیڑی طوفانی بارش ہوئی نا، اس تو بعد اس طرح وی پانی تکی کنو کہ کتھے پانی۔ اے تساں تکی کنو جی، پانی اس طرح کتھے آئی گیا۔ اگے بن تاں دسنی کونی ہونی سی، پانی جا کھلتا ہونا سی نا، او ڈونگی جا کھلتا ہونا سی۔ تے ہن پانی جیڑا آئی گیا نا، او وی اپر آئی گیا اس بارشاں نی وجہ سوں۔ باقی تساں تکنے سو وچ جائی رہے ککڑ، اے وی نہائی دھوئی تے گئے اس پانیاں وچ۔ سٹل بارش لگی ہوئی ہے، تے بارش اجے کھلتی نہیں۔ اے بارش جیہڑی دسی نا جی، او 3 دیہاڑی دسی نا۔ اگر اسے طرح طوفانی بارش لگی رہی نا، تے بن تے بھرن ہوئی نا، اے تے انہاں گھراں نال لگسی ہے۔ تے باقی جا منگلا ڈیم نا پانی ہے نا، تے او وی اپنے اثرات دسی ہے، او وی آبادی نے کول ایسی ہے، دور نہیں رہن گیا۔ تے باقی تساں تکنے سو پچھے کتا، اے تے جان چھوڑنا نہیں نا، اے تے پکا نال ہی رہنا۔ پتہ نہیں ہن سیفٹی ماڑی کری رہیا، حفاظت کری رہیا، کیا کری رہیا، یا ماڑی نگرانی کری رہیا، تے گھر جائی تے باسی ہے کہ میں کدھر کدھر گیا ساں۔ چلو، کرن دیو، اسی کی وی اپنا کم کرن دیو۔ اس طرح ہن کم ایہی بچیا۔ کہ تساں تکنے سو پار لگی اچھنی ہے کار، کار نی جیہڑی سپیڈ ہے نا جی، او سلو ہے، کیاں کہ اگے انہاں سکرین ہی کچھ دسنا کوئی نہیں، بارش اتنی طوفانی لگی ہوئی ہے۔ تے ندی نالے تے بھرن ہوئے، ظاہر ہے روڈاں بڑی پانی کھلتا ہے نا، پھر گڈی تیز کتھے جاسی ہے، پھر او وی آرام نال ہی جاسن ہے۔ لو جی، اتھا تساں چیک کرو، بارشاں نا پانی بالکل گھراں نال لگا ہوا ہے، پانی کچھ لہی گیا۔ ادھر تساں تکو، او وی گھر جیہڑا ہے نا جی، او وی بالکل پانیاں نال ہے۔ انہاں گھراں وچوں پانی گزری جانا ہونا، اس طرح صحیح بارش ہونی ہے۔ ہن پانی ذرا لہی گیا، میں آیا ہاں تھوڑا لیٹ، کیونکہ طوفانی بارش سی، اس ویلے باہر تے نکلن کونی ہویا۔ تے پھر وی تساں اس نے اثرات تکو ہے، کس اثرات تساں نظر آئی رہے۔ اے گھر جیہڑے ہیں جی، پانیاں چوں بالکل ڈوبی جانے، تے اس ویلے وی ڈوبے وی تساں کی نظر اچھنے ہوسن۔ باڑیاں چوں نکلی تے اس ویلے میں آئی گیا ہاں جی روڈے پر، گلی وچ یا نالے وچ آئی گیا ہاں۔ اتھا تساں تکو ہے پانی کس سپیڈا نال آئی رہیا اور جائی رہیا پلی نے نیچوں۔ اے پلی جیہڑی بنائی گئی نا، اک گھراں نے نیچے بنائی گئی، اوپر تساں نظر اچھنا ہوسی ہے گھر وی۔ اتھا تساں تکو ہے پانی نی سپیڈ، کس سپیڈا نال پانی ادھروں اندروں گزری رہیا۔ بارش کافی ٹائم ہوئی گیا، مٹھی ہوئی گئی ہے، تقریباً 1.5 گھنٹہ ہوئی گیا سی، پر سٹل پانی اسے طرح جائی رہیا، کیونکہ جب پانی جیہڑا ہے جی راستے ہی رکیا ہوا، تے او پانی گیا اچھنا نا، تے پھر نالیاں چ ہی جانا ہے۔ تے ایہہ پانی پھر اگے جاسی ہے دریا وچ، اور دریا کیہڑا ہے جی؟ دریائے جہلم، جس پر بنایا گیا کیہڑا ڈیم؟ منگلا۔ شدید طوفانی بارشاں، ندی نالیاں وچ طغیانی، گھراں کی اسی چوں خطرہ۔ تے منگلا ڈیم واسطے اس بجائی ہوئی خطرے نی گھنٹی۔ پانی کس سپیڈا نال جائی رہیا، اگر سپیڈ اساں چیک کرنی ہے، او اگر چیک کراں، اس واسطے اساں کی لانی پیسی ہے اپنی جتی۔ جتی تساں تکو ہے، ٹری پئی ہے، تے دوسری جتی اساں لائی ہے، او وی ٹری پئی ہے۔ ظاہر ہے، ساڈا پتہ لگنا کونی ہے کہ پانی کس سپیڈا نال جائی رہیا۔ اے جتی اساں پوڑی گھندی ہے، تے دوسری جتی اے دکھ جائی رہی نے۔ اے وی اڑکنی جلنی ہے نال، ظاہر ہے، تے نہیں تے لپائی تے دینی کونی۔ تساں تکنے سو کتنی سپیڈ ہے اس نی، اسی کی روکنے ہتھ ہے اساں زیادہ اگے اساں کی نہ جان دینے۔ اے تساں تکنے سو جی کوٹھی، اور اس کوٹھی نے بالکل نالوں اے لا پانی جائی رہیا ہے۔ صرف بارش ہی نہیں ہوئی ہے، آندھی وی آئی ہے۔ اس نے اثرات تساں تکو جی، کیلا، کسے نا کیلا وی ترٹی گیا، تو اس نے سسٹم اے پہنچی ہے۔ تے باقی ادھر تساں تکو نا، تے اس ملبہ سارا جیہڑا ہے جی، او سائیڈا پر کری اوڑیا پانی ہے۔ تے باقی اس اپنا راہ بنائی گھندا ہے۔ تے تساں تکی گھنو کس سپیڈا نال پانی جائی رہیا۔ ادھر تساں تکو کسے شناٹے مارنا، تے ادھروں تے روڈ ساری اس پٹی ہوئی ہے۔ اتھے وی اس طرح نی کنکریٹ پئی ہوئی ہے۔ ہن ادھر چھوڑے اس بٹے ہی، اور جگہ تے چھوڑی کونی ہے۔ پیر اتھا پورے کھوبے پہ، پورا ہی اتھا دریا بنتا ہوا ہے۔ تے باقی تساں تکو اس روڈا نا ملبہ جیہڑا، او تے آئی گیا ادھر سائیڈ پر۔ باقی راہ اس بنایا جیہڑا، او ادھروں بنایا۔ باقی اگے اسے طرح پانی جائی رہیا۔ آبادی ارد گرد جیہڑی ہے جی، اس واسطے وی ذرا خطرے نی گھنٹی ہے۔ انہاں کی چاہیے نا اپنا سامان جیہڑا ہے جی، اسی کی سمیٹی گھننا، اسی بنی گھننا۔ کوئی پتہ نہیں ہے، کسے ویلے وی بوڑیا بسترا چانا پے اور اگے پچھے جانا پے۔ ذرا اگر سمیٹیا ہوسی، ٹائم نال نکلی جاسو، اگر سمیٹیا ہوا نہ ہوسی نا، تاں پھر اس پانی نے اندر ہی ڈبسو ہے۔ جتھے ڈبسو ہے تاں پھر باہر نکلنے جوگے وی رہے نہ گے۔ اگر اتھے باہر نہ نکلن گے، پھر تساں گڈی وی نہ آخن گے، اتھے گڈی نہیں اچھن گی، تے پھر ذرا تساں پیدل ٹرنا پیسی۔ پیدل ٹرنا پیسی تے ٹائم لگی جاسی ہے زیادہ، اتھے ٹائم زیادہ لگسی ہے، تے پھر تساں پھر پہنچسو وی لیٹ، لیٹ پہنچسو ہے، تے پھر لگسی ہے ذرا بھوک وی، تے ہوٹل اس ویلے ہوئی جاسن ہے بند، تے پئی جاسی ہے نیرا، شاماں ہوئی جاسن ہے۔ تے شاماں وچ پھر کچھ دسنا وی کوئی نہیں، تے نہ ہی کوئی بندہ لبھنا ہے۔ او تساں تکو جی گڈی وی گئی ہے پانیاں چوں گزری تے، او ہن کسے جائی رہی ہے، انہاں وی آرام نال کھڑی ہے، کوئی تیز کھڑی کونی ہے۔ اللہ خیر۔ اتھا تساں تکو جگہ جیہڑی ہے نا جو بڑی ڈونگھی ہے، گڈی ہن چڑھی رہی ہے چڑھائی، مٹھی مٹھی جائی رہی ہے۔ جی ماڑے دوستو، پھرنا ترنا اس ویلے میں پہنچی آیا مین روڈے پر۔ اے تساں تکو جی، عوام وی جائی رہی ہے بارشاں وچ گھر۔ تے بارش سٹل اسے طرح لگی ہوئی ہے، بارش رکی کونی ہے۔ جس طرح نی سپیڈ ہے سی نا جی، اسے طرح مٹھی مٹھی لگی ہوئی ہے۔ اے بارش جیہڑی دسی ہوئی نا جی، او 3 دیہاڑے دسی ہوئی نے۔ دعا ہی کرے اللہ ساڑے پر رحم ہی کرے، کیونکہ بارشاں بہت طوفانی ہوئی رہیاں، ادھروں منگلا ڈیم نا پانی وی چڑھی رہیا۔ چلو، اللہ رحم کرسی، اس پر یقین رکھنا چاہیے۔ تے باقی ہن جلنے آں جی گھر، کوئی ناشتہ ماشتہ وی کری کنے آں۔ چکر اج بہوں لما لائی آئے آں۔ باقی اج نی ویڈیو تساں کیتی ہوسی ہے جی انجوائے۔ اسے نال تساں کنساں اجازت، تساں نی خدمت اسے طرح اساں نئی نئی ویڈیو کن حاضر ہونے رہساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔